بلے کہ لبزانک ایں، مئے کرا چونیا اے کارمستری و کمک کارمستری، اے چیز نیست اَنت۔ ما درست سنگتیں، یکیں جاگہ ایں۔ اگاں پروگرامے کنیں، ما درستانی مشورہ چہ کنیں۔ اگاں کتابے دیم درائی بی، درستانی مشورہ چی بی۔ او بلوچی پڑا وھدے کہ ہمے زمانگا نثر وانگا اتاں ما، او شعر و شاعری ہم آستے آستے ہمے سنگتانی گیدرنگ چہ شوق منی ودان بو۔ من دو مردم ءَ چہ شروع ءَ سک متاثر بوتگاں۔ کریم دشتی صاحب بوتا کہ آئی ءِ من تنقیدی آرٹیکل ونتگاں۔ دل زریت بولان ہمے کتاب ءِ نام ءَ، اے ما کہ استیں آ باز زمانگ ءَ، بلے کتاب نہ ونتگاں، ہمے کپ کپ ءَ منا اے رسان بوتاں۔ عطا شاد ءِ پیشگال لکھتگ ات۔ او کریم دشتی ءِ سوب ءَ چہ پدا عطا ءِ وانگ بندات کو ما۔ او منی اول پدا عطا شاد ءِ سوب ءَ چہ پدا رندا منظور بسمل ءِ وانگ ما بندات کو۔ پدا تو چونکہ مئے علاقہ ءِ کتے، تو گل محمد وفا، شما شروع ءَ ما گوش داشتا ونتا۔ ما پیسرا ہمے سمجھتا کہ بلوچی شاعری ملا فاضل ءَ چہ رند، سید ءَ چہ رند، عطا ءَ و بیدار ءَ چہ رند، بگندے دیما انچو دیمروی نہ کتا آئی ءَ۔ صحیح۔ ہمے مراد ساحر، ظفر، بیدار ہمے گیدرنگ بیتگاں۔ بلے قصور شاعرانی نہ بوتا، قصور مئے بوتا، ما نہ منتگاں۔ و خاص طور پر منیر مومن صاحب کہ ما ونت، ایشی و دگہ دنیا ءَ من سر کو، و نوکیں یک حبے من تو ودی۔ من چوشاں غالب بیتا، غالب اے نہیں کہ وتی دور ءَ مشہور نہ بیتا۔ غالب وتی دور ءَ ہم سک مشہور بیتا، بلے غالب ءِ سرا ہمے الزام بیتا کہ غالب عام فہم نہیں۔ بلے غالب ءِ جادو ءَ چہ کس نہ رکھ۔ منیر صاحب ءِ سرا تو مشکلیت یک کہ یکدم چو توش ابہام منی جند ءَ گندگا نیے۔ ہاں، البتہ آئی ءِ الفاظ انت کہ جادو مان۔ History maker Balochi. تو کہ رنجینتہ منا، او منی زردے واہگ، شالا کلمانٹ ببات ئے تو ہزاری سالا۔ بشیر بیدار ءِ اے شعر یک عہدے، یک زمانگے، 980 ءِ زمانگے، یک وہدے ءِ درانگازی ءَ کنت کہ رومانوی شاعری ہم بوگ ءَ ایں، نبشتہ بوگ ءَ ایں۔ مرچی گوں ما پدا آئی ءِ بچ تاج بشیر گوں ما ہم دیوان و ہم مجلس ایں کہ نوکیں نسل ءِ یک نوکیں پدریچ ءِ نمائندگ شاعرے۔ گوستگیں بہر شما چارتگ اتنت، اے گپ و تران ءِ، اے انٹرویو ءِ، چو کہ انٹرویو ءِ فارمیٹ ءَ اے واسطہ نہ ایں کہ چو کہ تاج منی گوما سک باز نزیک ایں، تاج ءِ کماش منی استاد بوتہ، من اسکول ءَ وانینتگ ئے، و تاج ءِ گوما یک سکیں نزیکی، یک فیملی، یک لوگی، یک رشتہ ئے نزیکی است ایں۔ تاج، چے بوگا ایں تاج؟ نوکیں شاعری کہ بوگا ایں، بلے تئی ہیال ءَ نوکیں شاعری گوں کلاسیکل شاعری ءَ یا ہمگرنچی یا تئی نوکیں کہ شاعر نبشتہ کنگا ہاں، آ وتی کلاسیک ءَ گوں وتا زورگا ہاں، آیگا گوں یا اگاں نہ دری لبزانک ءَ گیشتر؟ ہاں، بالکل اسحاق جان، انچو کہ منی فکر ایں، من وانگا ہاں، من نوکیں جوانیں شاعر ہاں، وتو جوان تنیگا من پیر نہ آں، بلے گپ اش کہ وتی ہمسرویں شاعر کہ وانانا یک کناں، چون یک منا انچو محسوس بی کہ انچو من پیسرا گو کہ مئے لہتے لبزانکی مردم و شاعر ٹرمانی پشتا کپتگاں، انچو کہ دراں چہ اتکگاں، انچو کہ ما گوشیں کہ دیمروی کہ استیں ہمے کس لبزانک بوتا، ترقی پسند ادب ءِ نام آئی دیگ بوتا۔ گڑا مئے یک دورے شاعر گیشتر ہم چہ پشتا کپتگاں، آہاں گوشتا بریں چہ بلاہیں ٹرمے۔ حالانکہ آ ہم شعری ٹرمے بیتا و گون ایں گوں کہ ہمراہ ایں گون ایں گوں۔ آ پیسرا ہم بوتا، رندا ہم بوتا، رندا نام دیگ بوتا۔ بلے اے دوران ءَ مئے لہتے سینئریں شاعراں، باز قابل قدر مئے سینئراں، بلے آہاں پورا وتی کلاسیک بیال کتو گیشتر ہمے ایشانی رندا کپتگاں۔ و پدا کہ نوکیں اے پدریچ کہ ہت، 90 ءِ پدریچ کہ اشانی توکا شما درست ہر خیلیں شاعر گون بوتگے گوں۔ انچو محسوس بیتا کہ بھئی جدیدیت، کہ ما با جدیدیت، انچیں انچیں بلاہیں اردو ءِ ٹرم سک مہنگائیں ٹرم، انچو گرانیں ٹرم کہ مردم سے ابری عشق کو پر ذہن میں نا۔ پدا رو تو شا انگلش، تو چار انگلش ءَ تو نو کم سکون میں آؤ، اچھا ماڈرنزم ہے، جدیدیت، اگر پوسٹ ماڈرنزم اتکا ما با جدیدیت نا۔ نو ایشاں کہ مردم پورا ہمے ٹرمانی پشتا کپتگاں، بلے نوکیں پدریچ، اے باز وشیں گپے۔ نو چیزے وقت ساری، چیزے روچ ساری، من و صادق صبا نشتگ اتیں۔ من ترا صادق صبا ءِ کرا سرجمیں کلاسیک آئی ءِ گون ایں۔ نوجوانیں شاعرے انوگیں دورے گیں۔ او دگہ مئے بازیں سنگتاں کہ انو شاعری کنگا آں، اے پدا روگا وتی کلاسیک نیمگا، وتی گیدی شاعری نیمگا، آہاں دست جنگا آں۔ او آہاں کہ ہما ٹرم کہ استعمال کتگاں وتی شاعری توکا، آہاں گالبند کہ ہما گون بیتگاں، اے نوکیں پدریچ سک آہاں چارگا ایں، باز شریں گپے۔ بلے اے جستا منی کہ تو منا کنگا ئے، اے چون انٹرویو خیر نہ اے، صحیح۔ من ترا پر تو منی استاد نا۔ صحیح، من ترا اے جستا من ترا کاؤنٹر اٹیک کناں کہ شمے وڑیں سینئریں سنگت کہ شما مارا وانگا اے، مئے وش نصیبی کہ شما وانگا اے مارا، شما اے چیزا گندگا اے کہ مئے نوکیں پدریچ واقعی اے نیمگا آہان اے کہ شمے دل سکون اے کہ نوکیں پدریچ شریں شاعری کنگا اے کہ اناں؟ تو اے بابتا چے گوشے تو؟ اے وہ باز، اے بوجھ تو وتی کوپانی سر منی سرا دور دات۔ بچہ یک ٹرمے است، ایشی ریپیٹنس نا۔ ریپیٹنس اش کہ ہاں یوٹرن نہ ایں۔ ریپیٹنس اش کہ تو یک پوائنٹ ءِ سرا سر بے و پدا کہ استیں چک جنے و منا اے نیمگا روگی ایں۔ چو یوٹرن وڑا ایں بلے آ کہ استیں گوستگیں چیزاں زورگیں گوں، نوکیں چیزاں گوں زورگیں گوں۔ منی جند اگاں وتی لبزانک ءَ، بلوچی لبزانک ءَ کہ وانی، ہاس کن نوکیں پدریچ کہ آ شعر نبشتہ کنگا، من سک باز پر امید آں آہانی سرا۔ اے واسطہ کہ تئی نوکیں پدریچ استیں کہ استیں وانندگیں۔ آ وانندگیں وتی ادب ءَ وتی لبزانک ءَ ہم وانگ ءَ ایں۔ پیسرا ما ملا فاضل ونتا، مئے نوجواناں ورناہاں ونتا، بلے ملا فاضل ءِ شعریت آ وڑا درگیجگ ءِ جہد کنگ نہ بوتا، چونکہ تو صادق صبا ءِ کسے نام گپت، چونکہ آ یک انسٹیٹیوٹ ءَ وانینی، یک ادارہ ءَ وانینی، وت یک استادے۔ آ تو دیست کت کنے کہ اے زمانگ ءَ کہ ہما ورناہاں آ وتی شاعری ءَ ایوکا واہ واہ ءِ حد ءَ تک وانگا نہ ایں، وتی کلاسیکل شاعری ءَ واہ واہ ءِ حد ءَ تک وانگا نہ ایں۔ آئی ءَ پد جنگا ایں کہ آئی ءِ توکا شعری ہما کہ ضروریات استاں چون پیلو کنگ بوتگ۔ شعری کہ استیں اصطلاحاں چون کارمرز کنگ بوتگاں، دری دنیا کہ استیں کارمرز کنگ باں، شعری صنعتاں چون کارمرز کنگ باں، شعریت کہ استیں کجام وڑا، کلاسیکل کہ استیں چون زورگ بوتگ۔ نوکیں ورنا کہ شاعری کنگ ءَ ہاں، آہانی مستریں سوب اش کہ وانندہ ایں، وانگا ایں۔ تربت وڑیں جاگہے ءَ کہ 8 7 لکھ کتاب کہ استیں بہا بی، گڑا بزاں اودا 1000، 12,000 کتاب کہ استیں کم از کم بہا بی، اگاں 12,000 نہ بی، 5 6 ہزار کتاب بہا بوتا۔ اگاں گوادر ءَ کہ استیں انچو کتاب بہا بی، آئی ءِ فیگر ءَ گوشن کہ 6 7 لکھ کتاب بہا بوتا، گڑا بزاں مردم وانگا۔ معاشی حالت ءَ تو مردمانی تو چارے کہ استیں ورنا تئی کرا استیں بے روزگاراں، تئی کرا آ وڑا آسراتی نیستاں، چوشیں انسٹیٹیوٹ و ادارہ نیستاں، چوشیں سرکل کہ استیں نیستاں کہ اودا مردم یک جاگہ بہ باں، مردم کہ استیں وتی چیزانا ڈسکس بہ کناں۔ ایشی ءِ باوجود ڈنی ادب ءَ کہ استیں مردم وانگا و ڈنی ادب ءِ ہمراہی ءَ وتی لبزانک ءَ ہم کہ استیں وانگا و آئی ءَ در جنگا۔ آ بشیر بیدار ءَ، مبارک قاضی ءَ، منیر مومن صاحب ءَ ایوکا یک آئیڈیلے زورگا نہ آں۔ یک وہدے بوتا کہ پیسرا مردماں یک آئیڈیلے صورت ءَ مردم زرتگاں، شخصیت ءِ صورت ءَ زرتگاں، دروشم ءَ زرتگاں کہ اے فلاں شاعر منی آئیڈیل ایں۔ و آئی ءِ کہ استیں، آئی آئیڈیل ءِ پشتا مردماں اے نہ زانتا کہ آ آئیڈیل ءِ کہ استیں تخلیقات چی گوشاں۔ آ چی ریپریزنٹ کنگا ایں، وتی لبزانک ءَ، وتی ادب ءَ کہ استیں چو کنگا ایں، آ وتی کلاسیک ءَ کہ استیں چو ہمگرنچ ایں۔ منظور ءِ کہ استیں فالوورز بوتگاں، منظور ءِ فالوورز انگت استاں، منظور بسمل ءِ۔ اشتا منظور کہ استیں نمائندہ شاعر نوشتہ، بلے اے چیزاں مردماں در نہ جتا۔ روچ مرچیگا نبشتائی رنگا کہ منظور بسمل ءَ وتی کلاسیکل شاعری ءَ جدید کہ استیں شاعری ءِ گوما چون کہ استیں مرج کتا و انچیں ٹرانزیکشنے داتا تئی کرا یک تو ویژولائز کنے اے چیزا کہ یک چیزے بدل بی انچو کہ تو کلاسیک ءِ توکا ترا بارت و سر کنتے۔ من اے سرپد باں۔ پدا رویں، تو منی وہی کہ مختصریں جواب ہے، ما و لبزانک ءِ یک نودربرے آں، ما کسے نزانتکارے آں۔ شما نو استاد ہے۔ بلے تاج، من ترا چہ تئی وتا چہ گیشتر وتی ہبراں، من تئی ہبراں اے واسطہ پچ گرگ لوٹاں و من وتی چاروکاں، وتی گوشداروکاں، وتی وانوکاں سر کنگ لوٹاں۔ اے واسطہ کہ تئی مرچیگیں لبزانک ادب ایوکا مردیں آدم بچک نہ، بلکیں جنکو کسے تربت یونیورسٹی ءَ، کوئٹہ یونیورسٹی ءَ، کراچی یونیورسٹی ءَ آ وانگا ہاں، آ کسے نبشتہ ہم کنگا ہاں۔ تربت یونیورسٹی ءِ بازیں نودربرانی کسے کتاب کسے چاپ بوتگاں، بلوچی اکیڈمی ءَ چاپ کتگاں، چاپ بوگا ایں۔ بلے منی یک جستے ایش انت کہ مئے لبزانک کہ تخلیق بوگا ایں، نبشتہ بوگا ایں، آ وتی زند ءِ چپ و چاگرد ءَ کہ ما چاریں، زندگی ہرچی کہ است، ہمک روچی چست و ایر است۔ منی وتی لبزانک تئی ہیالا وتی معاشرہ ءَ، وتی چاگرد ءَ ریپریزنٹ کنگا ایں؟ بالکل ہو۔ اے گپاں ما چہ مردم پیسرا بچاری کہ لبزانک توکا خاص طور پر شعر، یا ما شعر نیمگا بیاں، چہ مئے شعر گیشتر دیما شتا، ہمے واسطہ بار بار ما شعر نیمگا کائیں۔ شعر کار چی ایں؟ شعر چے کار کن؟ یک کسے ہما چاگرد توکا آئی ءِ چے، آئی ءِ ذمہ داری چی آئی ءِ؟ مثل انسان کہ کریئیٹ بوتا، تخلیق بوتا، آ دو چیزانی کہ ہستیں ہما اڑ جنجالانی دیم آئی آتکگاں۔ یکے آئی ءِ فزیکل چیز بیتگاں کہ آئی ءِ معاش ءِ مسئلہ بیتا، آئی ءِ لوگ و جاگہ، آئی ءِ کہ استیں نند و نیاد و آئی ءِ سیکورٹی و انچیں چیزاں، فوڈ، ہمے چیزانی آ جنجال بیتا۔ دومی جنجال آئی ءِ سائیکولوجیکل بیتگاں، آئی ءِ کہ استیں نفسیاتی بیتگاں۔ نوں اے دوئیں الگ نہ آں۔ دوئیں یکیں چیزیں، بس آنی ما کمو راہ، کمو ما پیٹرن جتا ایں۔ سائیکولوجیکل چیز ہما چیزاں کہ ہما خواہشاتاں کہ سرجم نہ باں، تو آنی بارا چیڑے۔ او دومی اڑ جنجال ہما کہ ہما تو کسے روزمرہ تو آہاں گندگا ئے۔ معاشیں، یکے تئی زمینیں، یکے غلامی، تو باریں کجام کجام آہاں ٹرما دیئے نا۔ نوں شاعر اے دوئیں چیزاں چہ جتائیں چیز نہ اے، یک دگہ یک مخلوقی نہ اے۔ آ ہمے معاشرہ پہ زندگیں۔ ہاں، البتہ شاعر ءَ اے توقع کنگ کہ آ تنا نعرہ بجاں کہ تئی یک ہما روزمرہ تئی زندگی توکا مسئلہ بیگا ہاں، آ کسے جارچینی بکن، نعرہ بجاں، بگندے شاعر آ کارا کت نہ کن۔ شاعر زبان و بیان کمو دگرے، بلے بلوچی شاعری توکا خاص طور پر ما کہ وانگا ایں، ہمے تا سید ءَ بگر تا عطا شاد ءَ تا بیدار ءَ تا کہ اے رند ءَ نا، صحیح۔ کہ اے مسئلہ و مسائل رند ءَ جوڑ بیتگاں، پیسر ءِ مسائل دگر بیتگاں، ششوران ءِ دوران ءَ آہانی مسائل کمو چو آ وڑا پورا ما اودا گندگ ءَ نہ ایں، بلے اودا ہم جنگانی گپ ہستاں، اودا ہم مسئلہ ہستاں۔ بلے نوکیں دور ءَ اے پوریں کہ استیں مئے پدریچ شاعر کہ استاں، سینئر، مئے ہمسر و مارا جونیئر، اے درو ریپرزینٹ کنگا ہاں وتی زمین ءَ۔ واہ۔ و ایشی توکا ہچ شکی دگہ نیستیں۔ آ دگہ گپے کہ ما آہاں آ سب وانگا نہ ایں۔ صحیح۔ آ مئے قصوری آ شاعر نہ ایں۔ شر۔ دگہ یک چیزے کہ مئے مطلب ورناہانی کتاب چاپ بوگا، شعری دپتر چاپ بوگا، شریں شاعری کنگا۔ بلے چونکہ ما کرگور ءَ وتی لبزانک ءَ وتی ادب ءَ گندیں، آہانی کتاب ہا وڑا کہ استیں ظاہر نہ باں یا آیا تئی کرا شعوری صورت ءَ عام پبلک ءِ کرا، عام مہلوک ءِ کرا آہانی توار سر بوگا نہ ایں، یا پدا ما کمیونیکیشن گیپ ءِ معاملہ کہ یا وانگ و زانگ ءِ یا تعلیم ءِ معاملہ اے چیز استیں؟ چاپ بوگا آ زبان توکا ہوں نوجوانیں شاعرانی یا لبزانکارانی چیز چاپ بوگا، مارا سر بوگا نہ۔ ہما کمیونیکیشن گیپ تو گوشت کنے، بلے بلوچ کرا چونکہ جوانانی کرا نوں دگہ ہما سرگرمی کمو کم ایں، آ سرگرمی زیادہ نیست، آں گیشتر لبزانک نیمگا آگاں۔ شریں گپے پہ مارا، وشیں گپے، اے گپے توکا دگہ عیب نے۔ نوں ہو، مئے کرا کمو چو اشتاپکاری بیگا ایں نوجوانی کرا کہ کتاب چاپ کنگ کمو چو اشتاپ کنگا آں۔ بایدیں آہاں چہ کتاب چاپ کنگا شرتریں کتاب بواناں گیشتر۔ اے وقت ہما پیرینی سوجے من کسیں دیگا آں، اے سوج بایدیں مدی ہم۔ بلے اے چیزا ما گندے کہ لہتے ہم نوکیں پدریچ کہ ہستیں، آ چو کتاب چاپ کنگا اشتاپ کنگا ایں۔ ما وتی کہ دری قوما وانیں، آ انچو زیادہ اشتاپ نہ کن۔ تاج ورنائیں شاعرے، ظاہر ہے نام و نامداری ہر کسی کہ استیں واہگ ایں۔ بشیر بیدار شعر سک باز گشنداں گوشتگاں۔ بشیر بیدار مزنیں نامے۔ او ورناہان توکا ما گندے کہ یک واہگی حبی ایش اس پیدا بی کہ مئے شعرا گشندہ ہی بجاں۔ تاج کرا پرچہ اے چیز ظاہر بوگا نہیں، او تاج ہیا ایشا دوست نداری کہ اے شعرا گشندہ بجاں۔ باریں گنوکی چونے ہمارے کہ گشندہ کر درست سنگتاں و قابل قدراں۔ مئے جندے کرا ہم گشندہ ہستاں، مئے سنگتاں درو۔ برے برے مارا انچو گوشاں کہ اے دنے و اے چیزیں شما شعرے بہ بندے۔ من گوشت یار منی گوما نبی، من برے برے مذاق کناں، خالق ہر من گوشت آ مزن شاعرے تو مائی گوشا واقعی مزن شاعرے، بلے من گوشاں کہ ہمائی گوشے۔ ایشی ریزن ایسا ریزن ایشیں کہ تخلیق، اچھا گشندہی و تخلیقی آ اودا وتی آئی است، آئی نظام ہستیں۔ من گوشاں من تخلیقی کناں۔ او تخلیق توکا کن جان ہست۔ او اگہ یہ گشندہ یہ گوشی شر نہ گوشی شر، کتاب یا چاپ بی شر نہ بی شر، آ کہ ہستیں و آئی جان ہستیں و گار نہ بی۔ او نامداری المی نہیں کہ من مرچی کا مرچی من شاعری بنداں تو من مرچی من اکسیں برسی۔ آ و مطلب شن کہ ٹرانسفر بی نوکیں پدریچا۔ اگاں یہ تو جان نہیں ہوا، انچو تو یہ لاکھ گشندہ تو بگوشی، آ وقت دنز تو مجھے گار۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔